آها، ندرست، خدا ثواب که 12 امام. چا خود کجا شد؟ تازه بور کد از تندور دیگه. باش چاقوکش آنجا. نه، چاقوکش ما نیم، چاقوی بیگا برده بچه مدرسه، خیلی مادر من نیه. بارندگی هم قشنگ شدید ده جاغوری جریان داره. سهیلا، شب بخیر. همیشه هم برف رو نمیلاردیم دالا. شب بخیر، شب استون، شب دوستا بخیر. هم تو برو برش دادیم، گفتم باش بلدی دوستا بگیریم، باش صبا بینگریم که چقدر برف بخیر سامو میشه. حال تازه شروع ده. دوستای عزیز، تقریبا یک دو ناخو هم نشده. خدا بیده برکت بخیر. امشو و صبا را بارندگی گفته. خب. خب دوستای عزیز، سلام برسد، جور تیار باشین، خدا کنه صحتمند خوشحال باشین. از مول مو خوش خوشحالی، باریش مبارک دیگه میگی. در خانه شیشته ما خو پینگینم زیبیته یا دیگه جوانه؟ یا جوانه. نه، خوب سرخی. باش که سهیلا چیز خیلی ورده، خبر ندارم، ده لیست بلان گرفته. آدم ما تیکی پخته. چای آورده، چای. آها، تیکی هم پخته، ماشاءالله، ماشاءالله. ما شفتن مثلا جمع کنم. شما که دیونه این شطرنج چی بلایه دی؟ شطرنج نه، شطرنج. واقعا. دی یخی، ها؟ خوبه، مثلا هر کس بود رقص، هر کس باخت. خدا رو یاد کن، خدا رو. آها، ندرست، خدا ثواب که 12 امام. چا خود کجا شد؟ تازه بور کد از تندور دیگه. باش چاقوکش آنجا. نه، چاقوکش ما نیم، چاقوی بیگا برده بچه مدرسه، خیلی مادر من نیه. سلام دوستای عزیز، خدا کنه که جور باشید، جور تیار، صحتمند. خدا به خاطر امام زمان همه مسلمان ها را خاطر جمعی دیگه. خدا شما نگاه کنه دیگه. او ای چاقو هم چاقو نیه. جکر دیگه نمو برفت. تو دیگه او ریسپار علی سخت بیایی تو کشم. تا اول بگیر. یا 12 امام. دیگه مالش مرد چاقو. خدا باریش زیاد کنه. حالا تو دکان قدر کار کده. چند راست داری؟ کیک جور نمو. تا برف جارونی؟ مام قد کمک کنم؟ نه، تو کمک نکن. یعنی ساریش خیر بیگرم نمیشه؟ اما چه خیر؟ او از او دلغه تو قدر کتری. اندازه زور ماست، همون خوبه. اور استو همون خسا. باش که داجت ندارم. ترکی میگه برف جارو کو. شوق جارونی؟ کی؟ تو. آره، یعنی پیش خانه را. در برف زور تو نمی‌کشه. گرنگ برف تا اینک بالا بگینی هم نه. حتی بلده دوستا بگی چخص برف زده، ایلا که برف جارو نکن. بلده دوستا بگی، دوستا سلام برسد، جور تیار باشد. زده یک قریش برف زده، مگر خیلی آو داره دیگه. همو تر برف کی تر برف. تر برف، تر برف، این رقم آنها. آی بخی آو برفه؟ آو برف، آو برف. همو که دوامنه صابری باریش با برکت، یعنی باریش با برکت دیگه. آره دیگه. راستیش هم خوب سیم ترا. همتر باریش، همتر برف شده، همتر. یعنی آو سامو ندیگه. انشالله. اگرچه وقتی که ممدک دیروز مرد، دیروز خانه مو خاک کنده 1 متر زمین تره، 1 متر تر باشه، مثلا نیشده نمیمیرسه. خوبه 1 متر تر باشه؟ آره، اما 1 متر زمین تر باشه خیلی. حالا با خدا شاید اگه خورده شون. انشالله نمیشه، بخیره. او به مو تراو داره سر برف دیگه. دی دور استش که ما اونجا چند پارو برف. جارو نیو دور، ما میگیم نکو جارو، بس دیگه. قدیم کوتاه کنم. چیز خیلی دیل گفتی کوتاه کنم آقا؟ عشق دیل؟ ها. این از شوق دل. جارو کنی. چند پارو برف کوتاه کنم. ببخشید دوستا، سلام می‌دم جان، دست با تبال فقط در پیش ویدیو بدم. دوستا عزیز سلام، خدا کنه خوب و جور و صحتمند و سر حال باشین. دیگه امی روزای برفی و روزای زمستانیش مثل ای روزای زمستون از موری با برف و با چکی وطنی و تندوری سرخ و سرخی گرم و چای منتها خوب شی باشه. با تنقلات. کس تنقلات تیر نمیشی دیگه. تنقلات از تو چیم چی پورا میشه. تنقلات دیگه. خب انشالله که جور خیر بسم تنقلات را. انشالله. اشتی بس جور جو. دیگه. سلام علیکم برادرای عزیز محترم، جور هستین؟ بخیر اینجا؟ ما دیگه تازه برف جارو دور اشتیم. دیگه جارو که خلاص شد، دیوارای آو شده. یعنی تر برف هم مردم این چی ورختا. تر برف هر صورت کم میشه، اینا لازم از مبارا آو میشه، انباشته میشه. آره. بریم امیر جارو. همی حالا گرم میشه. سرگرمی میشه، یک ورزش میشه. بازارم بریم ده. دل مستی که بریم. امروز بخیر بازارم بری، از بازارم ویدیو بگیریم. ادامه ویدیو را. صحیح. بسیار یک روز قشنگ و خوب شه. تو موتورسایکل بازار میری؟ عالی. پیدا؟ موتور ببرید سر رقم آدم. رفتن چه خاصه از سر نوشیوگیه. خدا خیر از سرش پیش کنه. خب خیر تا وقت. سیل اگه شده. صحیح. فعلا. به ایمان واده سر. پس هم تو چقدر گروه.